بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی مئے لیسن 20می لیسن ایں، ما 20می سبق ءِ سرا اتکیں رستگیں۔ 20می لیسن مئے ایڈٹ ان کوئک ماسک، کہ ما اے پکچر ءَ آرتا، ایشی ایڈٹ ان کوئک ماسک چتو کنیں، ایشی میدانی کلر ءَ چتو چینج کنیں، ایشی چمانی کلر ءَ چتو چینج کنیں، ایشی لنٹانی کلر ءَ چتو چینج کنیں۔ تو آئی واسطہ درستاں چہ ساری ما کائیں ٹولز ءِ نیمگ ءَ، مارا جہلا داتگی ایڈٹ ان کوئک ماسک موڈ۔ ما ایشی سلیکٹ کنیں۔ سلیکٹ کنگا چہ بعد ما گندیں کہ مئے کرا کلر برزا بلیک بیت اور جہلا سیٹ بیک گراؤنڈ وائٹ بیت۔ ایشی چہ بعد رائٹ کلک کناں، ما برش ٹول ءَ زیراں اور برش ءِ سائز ءَ ما کناں 200۔ تو ما گندیں کہ 200 انگا مزنیں، ما مزید چہ سائز ءَ کسان کناں، کناں 100۔ اور 100 بھی انگا مزنیں، ما مزید کستر کناں تو ما چہ سائز ءَ کناں 45۔ نی ما گندیں 45 چہ صحیح ہے، 45 ما برش ءِ سائز کتا۔ اور ایشی چہ بعد ما وتی پکچر ءِ جو ہیئر آں، میداں، ایشاں ما کلر دائیں۔ کوشش بکنے کلر کنگ ءِ ٹیما کلر چہ پکچر ءَ چہ، یعنی میداں چہ ڈن کلر مدیتاں۔ چو ہلکا ہلکا اگر ڈن ءَ کئیت، خیر، اے مسئلہ نہیں، زیادہ پکچر ءَ چہ ڈن مروتاں۔ اور ایشی چہ بعد مارا کیبورڈ ءِ سرا درمیانی بریکٹ اوپن اور درمیانی بریکٹ بند داتگی۔ من درمیانی بریکٹ اوپن ءَ کہ کلک کناں، مئے کرا ایشی سائز مزید کستر بیگیں برش ءِ جو کیبورڈ ءِ سرا داتگی۔ اور ایشی چہ بعد مارا داتگی درمیانی بریکٹ بند، ما آئی ءَ کلک کناں کیبورڈ ءِ سرا، جو کہ انٹر ءِ نزیک ءَ، درمیانی بریکٹ اوپن اور درمیانی بریکٹ بند۔ اور پدا من ایشی سائز ءَ کسان کناں، درمیانی بریکٹ اوپن ءَ کلک کناں۔ ایشی چہ بعد ما ایشی ادا چی کنیں، ٹولز ءِ نیما ایڈٹ ان اسٹینڈرڈ موڈ۔ ما ایشی کلک کناں، مئے کرا پکچر سلیکشن تہا بیت اور ما گندگیں مئے کرا ایشی بیک گراؤنڈ، یعنی جو بارڈر پکچر ہے، پکچر بارڈر سرا ہم یک سلیکشن اتکا، ایشی ما انورس کنیں، سلیکٹ مینیو توکا رویں، مارا داتگی انورس، جو کہ سارگی لیسن بھی ونتگا۔ ما ایشی انورس کناں، مئے کرا پکچر ءِ صرف جسٹ مید گتگانی، مید سلیکشن ءَ۔ ما امیج ءِ توکا رویں، مارا داتگی ایڈجسٹمنٹ، ایڈجسٹمنٹ ءِ توکا مارا داتگی ہیو سیچوریشن۔ ما ایشی سلیکٹ کناں، کنٹرول یو ایشی شارٹ کی ایں، اے ہم ما سارگی لیسن ءَ ونتگا، پیسٹ انٹو ءَ۔ تو ما ایشی کلر کناں، کلرائز، کلرائز کنگا چہ بعد ما ایشی چونیں بھی کلر تو دات کت کنے، ہما کلر ترا پسند بھی تو آ کلر ایشی دات کت کنے۔ ما ایشی کلر براؤن کلر ما دات، اوکے کننے، اوکے کنگا چہ بعد ما کنٹرول بٹن کیبورڈ سرا داراں، ڈی ءَ جناں، مئے کرا سلیکشن ختم بیتے۔ اور دوبارہ ما کنٹرول بٹن داراں، اسپیس بٹن داراں، پکچر ما زوم کناں، ایشی چم ما سلیکٹ کت۔ اور ما برش سائز ءَ کسان کنے، ایشی دوبارہ ماسک کناں۔ ماسک کنگا چہ بعد ما ایشی چم ءِ سرا کایاں کلک کنے۔ کلک کنگا چہ بعد اے ریڈ بیت، ما دومی چم ہم ایشی ہم وڑ ما کلک کناں۔ تو اے ہم ریڈ بیت۔ نی ما کنٹرول ءِ بٹن ءَ داراں، سوری، الٹ ءِ بٹن ءَ داراں، کیبورڈ ءِ سرا اسپیس ءِ بٹن ءَ داراں، دوئیں الٹ اور اسپیس داشتگاں، ماؤس ءِ سرا کلک کناں، مئے کرا پکچر زومنگ آؤٹ بیت۔ اور نی ما کایاں ٹولزانی نیما، مارا ٹول ءِ سرا داتگی ایڈٹ ان اسٹینڈرڈ موڈ، ما ایشی کلک کناں، مئے پکچر سلیکشن ءِ تہا کئیت۔ اور ما گندگی مئے کرا بارڈر سرا یک سلیکشن استیں، ختم کنی تو ما سلیکٹ مینیو توکا رویں، مارا داتگی انورس، ما انورس ءَ کلک کناں، مئے کرا سلیکشن ختم بیتے۔ اور نی منا چم کلر دیگی، ما امیج توکا رویں، مارا داتگی ایڈجسٹمنٹ، ایڈجسٹمنٹ توکا مارا داتگی ہیو سیچوریشن، ہیو سیچوریشن ما کلک کناں، مئے کرا کئیت کلرائز، اور ایشی چما تو چونیں بھی کلر دات کت کنے۔ اور ایشی چہ بعد اوکے کننے، کنٹرول ڈی، مئے کرا چم بھی ما کلر داتا، بچتگاں لنٹ، ما کنٹرول پلس اسپیس بٹن داشتا، شی لنٹاں ہم کلر دات کت کنے۔ شما ادا چی کنے؟ ایڈٹ ان کوئک ماسک موڈ اور رائٹ کلک کنے، برش ٹول ما زورتا، برش ٹول سائز انچو ساری چی کسانے، ما ایشیا کلر دیں، ساری گی ما کلر دے گنے۔ اور برش سائز مزید کستر کنگا۔ اور پکچر برش سرا کلر دیں، یعنی برش کنینے۔ اور اشی چی بعد ما کائیں اسٹینڈرڈ موڈ کنینے، ایڈٹ ان اسٹینڈرڈ موڈ، ما اشی سلیکٹ کنا ٹول سرا اور الٹ بٹن داشتا، اسپیس داشتا، الٹ پلس اسپیس داشتا، اشی کلک کنا، مئے کرا پکچر زومنگ آؤٹ بیتے۔ اور زومنگ آؤٹ چی بعد ما سلیکٹ مینیو توکا رواں، ما ایشی پکچر کنا انورس، انورس کنگا چی بعد دوبارہ امیج توکا رواں، ایڈجسٹمنٹ مارا داتی have situation, have situation click کنا، ایشی کلرائز کنا اور ایشی کلر دیں۔ اور اشی چی بعد شو اوکے کنے پکچرا اور کنٹرول بٹن دارا ڈی ءَ جنا، مئے کرا پکچر is ready. ما اشی مید بھی کلر داتگاں، چم بھی کلر داتگاں اور اشی لنٹانی کلر بھی، یعنی سرکی بھی ما کلر داتا سرکی ءَ۔ تو اے مئے پکچر ہے، پکچر ریڈی ہے۔ تو اے سبق مئے ایڈٹ ان کوئک ماسک۔ اگر شما سمجھا نہ اتکا، دوبارہ شما لیسن نمبر 20 ءَ چارت کت کنے تا، یعنی کوئک ماسک ءَ چارت کت کنے تا، دوبارہ ویڈیو پلے کنے بچارتے و منی ساتھ ساتھ کار بکنے تنگو۔